ضلع رپورٽر ڄامشورو محمد ظفر سيوهاڻي اڄ سيوهڻ ۾ سيد گل محمد شاهه لڪياري عرف راجا سائين سجاده نشين درگاهه حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي سرپرستي ۾ امام بارگاهه علي شير حق بند سيوهڻ ۾ مجلس عزا ۽ ذوالجناح جي جلوس جو انعقاد ڪيو ويو. مجلس عزا جو آغاز سيد ثابت علي شاهه ڪربلائي جي مرثيه سان ڪيو ويو. قصيده خواني عاجز انور ٻگهيو ڪئي. مجلس عزا کي مولانا محمد پڃل ڪربلائي، مولانا مختيار حسين لغاري، مولانا غلام شبير اصغري جن خطاب ڪرڻ فرمايو. هن مجلس کان پوء ذوالجناح جو ماتمي جلوس برآمد ڪيو ويو. هن جلوس ۾ سيوهڻ شهر جي عوام کان علاوه قاضي احمد دوڙ ۽ ميهڙ جي مشهور ماتمي انجمنن شرڪت ڪئي، جڏهن ته سيد شير محمد شاهه لکياري نوحه خواني ۽ ماتمداري ڪئي. هي جلوس پنهنجي روايتي رستن تان ٿيندو قديمي حسيني امام بارگاهه سيوهڻ ۾ نهر ٿيو، جتي نياز امام حسين عليه السلام جو بندوبست ڪيو ويو هيو. هن جلوس ۾ سادات ۽ مؤمنن عزادارن گهڻي تعداد ۾ شرڪت ڪئي. شاھ جو ڪيان ڇا بيان شان شير خدا جو محمد جي هم. ان پاڪ ڪتاب منجهان هڪ ننڍڙي آيت توهان مؤمنن جي آڏو تلاوت ڪئي آ. الله ان پاڪ ڪلام ۾ فرمائي ٿو، ولله العزت، مون الله جي عزت آ، ورسوله، ۽ منهنجي رسول جي عزت آ.